لڏي ويا ته ڪوهه مون کي پرين وڃڻ پيو. لڏي ويا ته ڪوهه مون کي پرين وڃڻ پيو. پريان سندي پڊ تي من ڪو ڏينهن ڏيهاڙو هوء. وڃي ڏسان سو جو ڊنگر ڊاهي هليا. السلام عليڪم مسافر وقت جي محبوب پنڌ ۾ سفر ڪندڙ منهنجو آواز مسافر جتي جتي اوهان جي سماعتن جي پار پهچي چڪو انهن مڙئي مهربان ٻڌندڙن جي خدمت ۾ پروگرام تون ياد وري آئين ساڻ ڪري اوهان جو ميزبان بشير اڍيجو اڳي جيان اڄ به اها ئي دعا آهي اوهين جتي هجو سکيا هجو. سڪي ويل وڻن مان جيئن ڇانء جو آسرو لاهي ڇڏبو آهي، ٽٽي ويل بتين مان جيئن روشني جي اميد ناهي رکبي ۽ جيئن کوهه کارا ٿيڻ کان پوء پاڻياريون انهن کوهن جون واٽون وساري ڇڏينديون آهن، ايئن وقت جي وڏن وڇوڙن کان پوء محبوبن سان ملاقاتون ۽ پيار پچارون ڪرڻ وارا تصور ذهن جي ڪرائي مان چوڙين جيان ٽٽي ويندا آهن ۽ ماڻهو من اندر جي جان ۾ ڀور ڀور ٿي ويندو آهي ۽ خوشين کان خالي ٿي ويندو آهي. وقت سدائين هڪ جهڙو نٿو رهي، تنهنڪري وقت جي هر پل جو قدر ڪريو، ڇو ته وقت گذري وڃي ٿو، يادگيريون ڇڏي وڃي ٿو. قرب ۽ ايمان پنهنجو آزمايون ڪونه ٿا، پاڻ دنيا وانگي دلبر دل لڳايون ڪونه ٿا. پيار جي آ ڳالهه پيارا، ساهه توسان ويو جڙي، چئن ڏينهن لاء راڻا، اک اڙايون ڪونه ٿا. دل ڏئي توکي هميشه، زندگي توکي ڏني، پاڻ وٽ بس سڪ تنهنجي، ٻيو بچايون ڪونه ٿا. زندگي هڪ وار آهي ڏيهه ۾ جيڪا ملي، پيار ۾ گذري پئي خوش.